سلام كبرات تخاتلتي كما يتقنيو زي عبد هارمون ميديا زقرب ناي نيوس ماجازين وي زينا ملصيحة مدب كوينو امنا إلهم معنت مدبنا بصفح زبالة ازي اقداس زغونة حديش نمصنعات قريب زنحة زعبا مسحاب زي قلنا زملكت مال زقرب امو نا ميغريشن مينستر تاع صنعته زقربوتو بو مسرت كاني ناي زي قلنا مسحاب تخولو كهلو مخانون እዚ ኸኣኒ እቲ ምኽንያታት እንታይ ምዃኑ ብዝርዝር ተገሊጹ ኣሎ ነዝን ኣቐዲሞም ቅድሚ ዜግነት ምስሓብ መንበሪ ፍቓድ ምስሓብ ብዝብል ኣብ ሓደ ዓመት ከባቢ 14,000 መንበሪ ፍቓድ ዝሰሓብሉ ምኽንያታትን ኣገባብ ኣሰራርሕኡ ናቱን ዝምልከት ኣስፊሐ ኣብ ዝርእስቲ ከቕርብ የሎሚ ብድሕሪኡ ምናልባት እቲ ዝመጽእ እንዳተኸታተልና ክንከይድ ኢና ስጋዕ ሕጂ ከመይ ጌርካ ዜግነት ከተናውሖ ትፍትን እቲ ሰብ ዜግነት ዘይወስደሉ መንገድታት ብስነ ስርዓት ክስራሓሉ ጸኒሑ ከምዚ ትርእይዎ ዘለኹም ኣዝዩ ብዙሕ ደብዳቤ መጸኩም ኣሎ ኣብ ውትድርና ዝነበረኩም ተራ ዕድሜኹም ኣብ ጥልያን ኣብ ጀርመን ኣብ ካልእ ዝነበረ ዝብል እንደገና እቲ መንፀጊ ምኽንያታት ገበና ብዝተገብረ ገለ ኣዝዩ ብዙሕ ምኽንያታት ኣብዚ መጨረሻ እዋናት ብዝተረረ ሕጊ መሰረት ቀደም ብቐሊሉ ዝውሰድ ዝነበረ ዘካበድዎ ኣሎ እዚ ዘይኣኸለ ከዓ መሊሶም ነቲ ውሳኔታት ኣዳናጊኹም ፀኒሕካ ፅባሕ ንጎ ነቲ ሕግታት ምስ ተተግበረ ንምኽባዱ ዝብል ሓደ ሓሳብ እንደገና ፈተና ምትእትታው ሕጂ ከዓ ነዚ ትማሊ ዝቐረበ ዜና ምናልባት ከምቲ ኩሉ ሻዕ ንገብሮ ንኽትርእይዎ እሞ ናባኹም ከብሎ እንታይ ይብኡ ተባሂሉ ዘሎ ብሓባር ክንዛረበሉ ኢና እቲ መፅናዕቲ እንታይ ተፀኒዑ ከም ዝትርእይዎ ዘለኹም ኣብ ዕለት 18 ትማሊ እዩ ተረኪቡ እዚ ከዓ እንታይ ማለት እዩ እቲ ቀሪቡ ዘሎ እማመ ዜግነት ክስሓብ ከም ዝከኣል እዩ እቲ ክሰሓበሉ ዝኽእል እቲ ሚግራሽን ሚኒስተር ዮሃን ፎርሴል እንታይ ይብል ኣሎ እዚ እቲ ናይ መጨረሻ መፅናዕቲ ቀሪቡልና ኣሎ እሱ ከዓ ሽወደን ዜግነት ክሰሓበሉ ዝኽእል ኩነታት ከም ዘሎ እሱ ከዓ ሰባት ሓስዮም እንተነይሮም ንዑ ክረኽቡ ከለዉ ነቲ ዜግነት ሓሶት እንተነይሩ ወይ ከዓ እንድሕር ዳ ገበን ገይሮም ንኣብነት ካብቲ ብዙሕ ምኽንያታት ክልተ እዚ ክንገልፅ ኢሉ ኣቕሪቦ ኣሎ ካልእ ነቲ ሲስተም ብዘስግእ መንገዲ ብገበን ኣቢሉ ዝተገብረ ነገራት እንተለውን ዝብል እዩ ምናልባት እዚ ሞ ክሰምዖ ክገድፎ ናባኹም ብዛዕባ እቲ ምርኽኻብ ድሕሪ ተመሊስና ኣብኡ ክንዛረብ ኢና Hej till er som tar del av den här sändningen. På pressträffen medverkar migrationsminister Johan Forssell och den särskilde utredaren Anita Linder. Under pressträffen visas en presentation. När pressträffen avslutas kommer presentationen att finnas tillgänglig på regeringen.se. Över att vara svensk och även att alla människor, oavsett var i världen man är född, faktiskt om man anstränger sig uppfylla de här viktiga kraven också kan bli just svensk medborgare. Och för lite drygt en vecka sedan så lämnade jag över den här propositionen till riksdagen då med skärpta krav för att kunna bevilja svenskt medborgarskap. Det handlar då bland annat om att införa krav på kunskap i svenska språket, ett samhällskunskapstest, ett försörjningskrav också, men även en längre hemvisttid. Allt det här är väldigt viktiga förändringar och nu kompletterar vi då den här medborgarskapsreformen med ytterligare en viktig pusselbit, nämligen en möjlighet att under vissa förutsättningar kunna återkalla ett svenskt medborgarskap. Det är naturligtvis fruktansvärt. ሓደ እቲ ኣሰካፊ ነገር ዝገብሮ ነዚ ሕጂ ናባኹም ኸነብሎ ኢና እሱ ከዓ እንታይ እዩ ብዙሕ ግዜ ቅድሚ ሕጂ እውን ተዛረብናሉ ጉዳይ ኮይኑ ቅድሚ እዚ ምባሎም እንታይ ኣምፂኦም ነይሮም ሕጊ መንበሪ ፍቓድ እንድሕር ደኣ ብሓሶት ምኽንያት ተወሲዱ ነይሩ ክንስሕቦ ኢና ዝብል ሓደ ክፍሊ ኣቂሞም እዚ ትርእይዎ ኣለኹም ሶዮ ባርቢ ኦተርካላ ቲልስቶን ሓደ ኦተርካላ ሰኢንሄት ዝበሃል ተፈጢሩ እቲ ዝስሕብሉ ምኽንያታት እንድሕር ደኣ ፌላክቲክ ኣብ ይፍተር መፅኡ ንኣብነት ቅድሚ 10 ዓመት ተመሪዖም ዝመፁ ዝረስዕዎ ኣብቲ ዝርዝር ኣትዮም መን ነይሩ ምስክር መን ነይሩ እንታይ ኢሎም ሓቲቶም ኣይ ሓሲኹምና ኢኹም ማለት እዩ እምበር መሰኻኽርኩም ኣይፈለጥኩሞን ወይ እውን ኣዲኣ ንሰበይትኻ ዝነበረት ኣይፈለጥካያን ገለ ተባሂሉ መንበሪ ፍቓድ ኣብ ሓደ ዓመት ትርእይዎ ኣለኹም ከባቢ 13933 ዝተሰሓበሎ ኣብ መንጎ ስካትበርከትን ምስ ሚግሬሽንን ምስ ካልኦት ኣካላት መንግስትን ዘሎ ናይ ሓበሬታ ምልውዋጥ ከዓ ይጠቕመና ኣሎ ንኩሉ ነቲ ንኽንፈልጦ ሕጂ እቲ ሽግር እንታይ እዩ
أتي موتيف أتي إنتنشن بمسرته تعلامة نايزي زي قلنا كنسحب كنكل فكأدنا اللو زبل بقالو تاشنغو بزح نجار اللو أتي علي تاونت أبز بزح اللو جيزي راسيزم أبز اللو اللو وتعطيني تات أمتلا جيزي أبز متصلو خناتات نعو كابز قبا نلعل نداق فحو ندعبي نعو كمغنيات جيرون كوسدو سلازي أبز حلف مدباتنا بتيفا خمس قلتنا لكم أزي حج اندحر داز ناي زيجنت مسحب مسل تفقيد لهم لأزي سبب نا تتقموا نخلو قدم حج ذهبوا زيجنت حسيكم مناخم حكي نبرن كم زندابلكا نتي ناي وصاتنياتات مصلا دليتاتكا نخت تغبرلو باي تخفتري مجمريا نغبنياتات نخمز يوم قبلو እሱ ምስ በሉ ኣዝዩ እንዳገፍሐ ኸይድዩ ምክንያቱ እንታይ ክመፅእ እቲ ምክንያታት ነቶም ንዑ ዘቕረቡ ኣሎ ካልእ ምክንያታት ንዕቑባ ሂብናኩም ከመይ ጌርኩም ዓድኩም ከድኩም ዝበሃል ነገር ክመፅእ እዩ ድሕሪ ከዓ እዚታት ልዕሊኡ ግን እቲ ዝዓበየ ሕጂ ናይዚ ስግኣት ዝፈጥር ናይዚ ሕጂ ዘእታእትዎ ደለው እንታይ እዩ ገለገለ ሃገራት ድዋል ናሽናሊቲ ይፈቅዳን እየን ናይ ሃገርካን ዝነበረ ዓቂብካ ናይዚ ዓዲ ሒዝካ ክትከይድ ኣይፈቅዳን ንኣብነት ኢትዮጵያውያን ኣብ ሽወደን መፅኦም ናይ ሽወደን ዜግነት ተወሲዶም እቲ ፓስፖርቶም ንመንግስቲ ኢትዮጵያ ይመልስሎ ባዕሎም መንግስቲ ሽወደን ድሕሪ ሕጂ ዜጋ ናትናዩ ዜጋኹም ኣይኮነን ይበሃል ብወግዒ መንግስቲ ኢትዮጵያ ዜግነቱ ይስርዞ እዩ ሽዑ ትውልደ ኢትዮጵያዊ ዝበሃል ካልእ ታሴራ እዩ ዝወሃቦም ኣብቲ ዓዲ ክመርፁ ገለ መሰል የብሎምን ከም ሙሉእ ዜጋ ግን ሓለፋታት ከኣትዉ ክወፁ ዓዶም ስለ ዝነበረ ታሴራ ይወሃቦም ንብረት ክገብሩ ገለ ይፍቀዶም ኣብ ኤርትራ ግን ከምኡ የለን كيد كافتي إرترا إمباسي خمانسي أيدلين يزيقنتن كما ملوسلي تيلكايم كمان أي ملسول كاني مغنياتو فابريكا ناي جنزب سلق غير مدلو كل تخميت دو قال دو خطو بنتي نتسب متيو زيقنت إذا أيدلين ملوسلي تيلوهم كان يقبروا إذا بزي مقبارهم كاني صباح نقو نقول نتخالق زيقا دوال ناشناليتي زلو زيقنتو حديقهم كملسوا خمس خوليهم إذا حساب زغربو دلو سلذي انتايك متي شعو مالتيو መንግስቲ ኤርትራ ኣነ በቃ እዛ ዜግነትኩም ትትረፈኒ እሞ ከዓ ብሕጊ እኮ ድዋል ናሽናሊቲ ይፈቅድን ይገለኻ እኮ እዩ ዝብል ኣብቲ ሕጊ ነው ግን ብተግባር ግን ከምኡ የለን ስለዚ ኢትዮጵያውያን እዚ ዝመፅእ ዘሎ ሕጊ ክትንክፎም ኣይክእልን ምክንያቱ ድዋል ናሽናሊቲ የብሎምን ኤርትራዊ ግን በዚ ድዋል ናሽናሊቲ ስለ ዓቂቡ ዝኸይድ ዘሎ ዳስዋይ ከዓ ምስ ወዳእካ ፓስፖርትካ ገሌኻ ዝመልሱልካ ምክንያቱ ስቲል ዜጋ ክትኮን ዲኻ ሓደ ካብዚ ኣብነት ናይ ብፃይና ጋዜጠኛ ዳዊት ኢሳቅ ኣርጊመንት ኩሉ ሻዕ ዘቕርብዎ መከራኸሪ ነጥቢ እንታይ እዩ ንዓና እሱ ኣብ ኤርትራ ከም ኤርትራዊ ይመፂና ሽወደናዊ ንፈልጦን ኢና ከም ኤርትራዊ ስለ ዝኣተወ ናብ ዓድና ኤርትራዊ ኢና ኣሲርና ዘለና ከምቶም ካልኦት ከዓ ኤርትራዊ ሽወደናዊ ኢልኩም ኣይትበፅብፁና ዓይነት እዮም ኣርጊመንት ዘቕርቡ ነይሮም መንግስቲ ኤርትራ ንሽወደን ድብሎም ዝነበረ ማለት እዩ ዳዊት نحنا كم إرتراو آتي غازيتين خوينو بإرترا خسرحني إرتراو طرح زفقد مسل تواهيبوي زغيد نيرو سلازي نحنا كم إرتراوينا نريهم بر كم شودناوي كنا نريو إذا قد صال زهبوز نبر مدسي حجة خما عينة نجارات كاب عسرا وال أجر من قدك حبركم إذا ختكبر تقينو كاب عسرا شمان تننيو يو ختكبر سقع شعوق أتعدنا في التحموت أخون ما ولا تملست ولا خزيت الشعول اللغنات ذفت تاريخون بعبيو نتم قبنياتات راح يقال زبهل كل شع كجمروا خلوا وقال حقي بغم يوم تجمروا الجقل منبر فقد رأي وخملسو خلوا ناي عقبة خملسو خلوا أهادو خاسوانيرو أبزن يركع زون حجي نزيقنات مخلك لخوون زو صدون كن سحبوا يبلو ميليتار نيرو أبقبن استفدت أما نجر غير كاخ قدم ابنا كاس لزنبرنا أخي لكاي حج مليسنا خنملسوينا خمانسي كبلو خمان كفك قدميو يزبل زلابزي ስለዚህ እቲ ዝኸይድ ዘሎ ነገር እንዳረኣኻ ፖለቲካ ናይቲ ሃገር ናበይ ይኸይድ ኣሎ እንዳረኣኻ ኣብዚ ዝቕፅል ምርጫ ምስታፍ ደጋጊምና ነቕርቦ ዘለና ኣብዩ ኣብነት ናይዚ ሓደ ካብቲ ኣካታዕ ነገር ኣብ ሰሙን ዘቕረብናልኩም እንታይ እዩ ተሪኢኹሞ ሊበራል ፓርቲ ኣብ ናይ ህላወን ዘይህላወን ኩነታት ወዲቑሉ ዘሎ ብዙሓት ኣባላቱ ሓንቲ ካብኦም ጓሉ ንዳዊት ኢሳቅ በተልሄም ከምኡ ሓውና ዮናታን ስባህቱ እዚኣቶም ካብቲ ሰልፊ دسحبوا لخنات سوم ترى حيكون شو ده ناويان كان نمنتاي إذا مستمي ما ناويان كيدو عم منقص نخموت SD كم زي قام تقيح مسمر زنبرت حيسوس لزغده كم تبتلهم زبالة تبتي ديبات أرتيكل صحافة تب إكسبرسن إذا سوسايدال ودبي نفس قتلتاوي زفتم نفس قتلة زفتم ودبي إذا بارتيو سلازم مسؤول قتلايك لني
مس هلاونا مس ناتنا هلاوة أنصار سرح SD بحبار كم كمنجست المسرات مفقد مالت مسرته نتنك على سولو نبرنا مسلات دقس لزغونة تباهيلو بزحت أبالات قدفو الله حجي أبزز غصل مريجا أبارلاما يأتو دي أتون أسكاف بزغونة درجة ألوتي ليبرال بارت مالتي سلازي إذا غمزة عينت لوتي أبز كادو زلو بوليتيكا تهاجر زيغا خونكا ناي ممرات مسل تواهيبوكا كي مرات كان تتريفكا أنصار تصبح نقول نعخا زيغا زغبر حق تغيرو نعخا ون زيغا زغل كل كنتات كفتاري مالت إذا خبيد كنتات كفتاري نزا منبر فقط كم زر أخو مابزي بأتن مخنيات زمصون من صق حجي زريو زوعل دلو بصراح منبر فقادهم دسحب زلو بفلاي بمرعى زمصو قدم حجي نتناي قدم كذكرو زي كالو ات مخنياتات ابز غليصم الله انتاي فيلاكتيك ابي فتر تيبكم نابلو قال فلي زبل مخنياتات بلو حد غير كان توصيخا وي قال كم عبن نلعلو زوص بزي فقاد افكي دخلت عامت نلعل زوص فقاد يسحبوه بزحت ناب امريكا زخود سبات نابزخم اللوس مسبولو اي نقبلو منينا اوريدي عامت حليفي تباهيلهم كاون يجي نيرتراخ توصيخم زبحال زلوون الله ازي كابش ودن دحر دافليتا غير حدا سب أو يسحبوه كم زي جيرم تريو والله تقصري 13,900 سي أو حدا عمتنا يستسحبي ستاتس كأفر كلارينكا يحجون يوسخالو تناي عقبة مسلكا نابتي كال أي درجة مورادكا نفس وقف دبداب بزمتكم دحرا انتا له السم كم زي لهم تريرم كلوخا اتسمنات ناقاتا شللت النتاي قدفا ولا تناي قدم دوكومنتاتو ريخو ما ناي ملس شعو سم دا يقولوا له قدم كم زيل كانا نيركا حجة كم زيل كانا آمناكا كندي سبي منبر فقاد زحدك زلو انت تريوه بخمس سرح درجة سلزريو زوعل دلو تسم بديو ات مخنياتات كمان سي أماني يكونا صباح نقوز عد اللي زي تتفقيدو خا زي قلناتنا محداكا انت عين التخولتات كمتسيو زون اب قمتو وسلازي اتزلنا يو هاجر تزلنا يو بوليتيكا نابي قوص يخيد علو ندار اخايو بزوح بوليتيكا موسى بزوح منطاف بفلا بهارمون ميديا بزحت بصوتنا ابز اكتويل تزقربو دلو ايناي سيلف انتاي يقبرالو ابز قصل سمونون كاب سيلف ليبرال سحيبو زلو نفسو نحامشاي درجة ابتو وددر بيصحي زنبره ابدحان درجة زنبره حاونا يوناتان انترفيو كنا قبرينا بزي او بزعبو خقلصلناي انتاي قاطيمو سلفي ليبرال انتاي خوينو نمنتاي ابز بيصحيو انتاي دكايد زلو زي ناي حدا سلف زياده سئل خلونا خنزاربو لينا زحفت شاوخات زخيد زلو حقتات لوطي انتاي مالت مخانون كنزاربينا خومون بصوتنا ابوليتيكا زلو بزحت ندعدمو يكاتعلو زاربلو سلازلو زون كنقصلينا انتاي مالتي اقداسنت نايز زغير زلو حقتات نخل صباح نقوسخا فقاد مسامناك حدخا بصحكا مصيخا نيركاخا اذا خاني متزبل كان حسوتي عديك اتيك لنيل كان نيركا حججن اتيخا مصيخا سلازي كم بحدش كنرينا انت لهمخا ابناتهم مرسي ابناتهم مدنقاص تودقلو خناتات يتفتر سلازي حق اندا تغير خيد كله انتاي زغير زلو نعو خمو نغيكون كان تخقبر يكال اندحر دا حجب زمرج ازي اتليست توم رد جرونا زبهالو كعوتن تخيلهم على سوشال ديموكراتس توم كالوت نابت وصعتنيا زلو مع الرأي قرب حش زبله منالبات تحق يلزبدو يخون اذا زبهال زلو خمون صحفوا له اذا خون يبلون يلونكا ديبات ارتيكل صحفوا قالو بزح زيغنت كسحاب يبلون دبلون الله ስለዚህ ነዚህ ረብሓኻ በይ ዘሎ ኣየናይ ሰልፊ ተተዓዊቱ እንታይ ረብሓ ትረክብ ዓሪኻ ምግዳስ ከድሊ እንድሕር ደኣ ከምኡ ዘይተገይሩ ግን እዛ ንሪኣ ዘለና ንምን እንታይ ድብል ደሎ ሰሚዕኩም ኢኹም እዚ ሚኒስተር ቅድሚ ሕጂ ንብል ስምዕዎ እሞ እንታይ ይብል ኣሎ ሕጂ ካብቲ ኣቋሪፅዎ ነበረ እቲ ምክንያት ኮይኑ ዝቀርብ ዘሎ ሕጂ ነዞም ወንጀለኛታት ንዕኦም ንምርካብ እዩ ስለዚ እዚ ንገብሮ ዘለና ነቶም ወንጀለኛታት ዕድል ንምክላእ እዩ እንዲ ድበሃል ደሎ ብልክዕ ፅባሕ ንጎሱ ምስ ኮነ እንታይ ሒዙ ክመፅእ እዩ እታ ነዚ መፅናዕቲ ዘቕረበት ከዓኒ
እንታይ ትብል ኣላ ካብቲ ምክንያታት ገሊኡ ክትርእይዎ መናባኹም ከብል እየ ድሕሪኡ ብኡ ክንዛዝም ኢና ኣብዚ ከምዚ ትርእይዎ ዘለኹም ሕጂ ብብዝሒ ነዚ ናትና ኣነባብራ ክሃስስ ዝኽእል ነገር ረኣይዎ እዚ ናይ ሓዋላ ነገር ከመይ ኣትይኹም ዘለውኡ ረኣይዎ ኣብ ናይ ገንዘብ ምሕፃብ ዝበሃል ክንደይ ሰባት እዮም ብከምኡ ግዳያት ኮይኖም ዘለዉ እዚ እውን ዜግነት ከስሕብ ዝኽእለሉ ኩነታት ዝብል ነገር ኣሎ እታ ካልአይቲ ከተስምሩላ ዝደልያ ግን እቲ ካልኣይ ዜግነት እንተለካ ዝበሃል ነቲ ካልኣይ ዜግነት ሕጂ ብዙሕ ከነስተውዕል ኢና ገለገለ ሰባት ኣይ እቲ ካልኣይ ዜግነት ኣይደልየን እየ ክመልሶ ኢሎም ክጓየዮም ናብ ካልኦት ሃገራት ተን ካልኦት ሃገራት ከዓ ተተሓባቢረኖም ክመልሳሎም እየን ስለዚ ናብ ዝምለስዎ ሃገር ኣይህልዎምን ማለት ሓደ ኢትዮጵያ ውስጥ እዚ ዝበሃል ዘሎ ገበናት ተተገይሩ ናብ ኢትዮጵያ ክመልስዎ ይክእሉን እዮም ምክንያቱ ኦልሬዲ ዜጋ ናይቲ ሃገር ኣይኮነን እቶም ዱዋል ናሽናሊቲ ዘለዎም ግን እሳቶም ኣብዚ ጉዳይ ክጥቅዑ ምዃኖም እያ ትገልጽ ዘላ እሞ ነዚ ብቐረባ ምርድኡ ከድልዩ ኣብ ቀጻሊ እውን ዳርኣና ብደቂቕ እንዳስፋሕናዮ ክንከይድ ኢና ነቲ ዝበሃል ዘሎ ለውጥታት ዝምጥን ነገራት ከዓ እንታይ ክግበር ኣለዎ ኢልና ኣብዚ ሃርሞን ሚድያ እውን ንዘራረብ ኣለና በዓል ሓውደጀን መሓሪ እቲ ዘቕርብዎ ዘለዉ መደባት ብመደብ ናብዚ ዝጠመተ እዩ እቲ ፈተናታት ዝበሃል ዘሎ ናይ ቋንቋ ሽወደን ተመሊስና ሓውደጀን ክጅምሮ ቅድሚ ሕጂ ዝምህሮ ዝነበረ ነገራት ኣብ መስራሕ ኣሎ እዚታት ኩሉ ነቲ ዘድሊ ዝበሃል ከምኡ ክንጅምሮ ኢና ነቲ ፈተናታት ዝበሃል ከዓ ግዜኡ ምስ ኣኸለ ከምኡ ዝሓሰብናዮ ነገራት እንታይ ክግበር ይከኣል ንብሎ ኣሎ ብቐረባ ምክትታልኩም ኣይትግደፉ እዚ ናብቶም ዘይበፅሖም ክበፅሕ ከዓ ምክፋል ኣይትረስዑ እንዳበልና ንሎም መዓንቲ ዘቐረብክዎ መደብ በዚ ክዛዝም እየ ኣብ ቀጻሊ ብካልእ ስጋዕ ንራኸብ ሰላም ቅንያት